پيارا مسلمان ڀائرو! ته ماڙيء جي ڪوشش ڪيو، باقي مؤمن ويندو جنت ۾، پر جڏهن مؤمن قبر ڏي ايندو ته اسان ته ٻڌون پيا قبر بڇن جي جاء آ، نانگن جي جاء آ، پر آمنه جي لال فرمايو، قبر المؤمن روضة من رياض الجنة، مؤمن جي قبر جنت جي گهرن مان هڪڙو گهر هوندي. اسان ٻڌون ٿا ته قبر ۾ اونداهي هوندي وغيره وغيره پر نه منهنجا پيارا دوستو مولانا محمد قاسم نانوتوي صاحب پنهنجي ڪتاب آب حيات ۾ لکيو آ ته مومن جڏهن قبر ۾ ويندو ته ان جي بتي ايمان واري ٻرندي قبر ۾ سوجهرا ٿي ويندا. منهنجا پيارا جيڪڏهن جنت جي ماڙي ملندي ته ان ۾ ته هر سک هوندا. هر شيون هونديون. جڏهن ويندو وري ٿو مولوي صاحب لکي ته اسان محبوبن ڪريمن کي ڏٺو ناهي پوء قبر ۾ ڪيئن سڃاڻنداسين. منهنجا پيارا هتي ته سڏ ڪندا پيا وڃو. جنهن سائين زينل جي مون ڳالهه ڪئي ان سائينء جو شعر آ. هي درد مان دانهون ڪيم. دوست در جي آس پاس. درد مان دانهون ڪيم. دوست در جي آس پاس. جي جيئري جان به نه ملي، اچجانء قبر جي آس پاس. هاء لاش منهنجو ڪج دفن، دوست پنهنجي در اڳيان. لاش منهنجو ڪج دفن، دوست پنهنجي در اڳيان. هي جنازو جاني رهي، تنهنجي نظر جي آس پاس. هي جنازو جاني رهي، تنهنجي نظر جي آس پاس. هن ضعيف زينل جي ڪج ضمانت مشڪل سندي ميدان ۾. ضعيف هن زينل سندي ڪج ضمانت مشڪل سندي ميدان ۾. ات پل اڪاري پار ڪجان، اچجان حشر جي آس پار. جي جيئري جان به نه ملي، اچجانء قبر جي آس پار. پيارا مسلمان ڀائرو! هاڻي جڏهن مؤمن قبر ۾ ايندو، بتي ٻري پوندي، هن بجلي ايمان واري جي روشني ۾ پنهنجي آقا کي سڃاڻي وٺندو. سڃاڻي وٺندو، قدمن ۾ ڪري پوندو. ملائڪ چوندا، اي امتي! سڃاتو آهي؟ مٿو مٿي کڻ. امتي عرض ڪندو، امتي چوندو، ملائڪو! سڃاڻي قدمن ۾ ڪريو آهيان. سرڪار جب قبر ۾ آئي مين پائون پر گرون گر ملائڪ مجھ سي ڪهين امتي سر اٺا تو مين يون ڪهون ڪي مين پائي مصطفيٰ سي اي فرشتو ڪيون اٺون مر ڪي پهچا هون يهان اس دلربا ڪي واسطي. واسطي زمين و زمان تمهاري ليي مڪين و مڪان تمهاري ليي هم آئي هين يهان تمهاري ليي اٺين گي وهان تمهاري ليي صلي الله عليڪ يا. چئو چئو صلي الله عليڪ يا. قبر ۾ پنهنجي آقا کي سڃاڻي وٺندو، پر جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، زلزلي وارو ڏينهن هوندو، يا ايها الناس اتقوا ربڪم ان زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل ڪل مرضعة عما ارضعت وتضع ڪل ذات حمل حملها وتري الناس سڪارا وما هم بسڪارا ولڪن عذاب الله شديد. ان زلزلي واري ڏهاڙي، خوفناڪ ڏهاڙي، منهنجا پيارا دوستو، جنهن ڏينهن نفسا نفسي جو علم لڳندو، ان ڏهاڙي مؤمن جيڪي هوندا، مؤمن جن الله سان واپار ڪيو آ، ٻانهون لوڏيندا، ائين پيا گهمندا ڄڻ ڪنجهاري شهر ۾ پيا گهمن. پوء جيڪي ٻيا ڪافر هوندا، منافق هوندا، منافق، اهي الله کي عرض ڪندا، رب اڄ اسان کي به ته ڪو سوجهرو ڏي، رستا ته ڏسون، رستو ته نظر اچي. الله پاڪ فرمائيندو، ايمان هتي ڪونه ٿو ملي، ايمان منهنجي مديني واري مير دنيا ۾ سڏ ڪري پئي ورهايو. يا ايها الناس قولوا لا اله الا الله تفلحوا اي انسانو اچو اچو اوهان الله ۽ الله جي رسول تي ايمان آڻيو الله کي دل سان مڃو ته اوهان جا ٻئي جهان موچارا ٿي پون ڪاميابي اوهان کي ملي وڃي. رب فرمائيندو، منهنجي محبوب پئي سڏيو، پوء الله وارن پئي سڏيو، عالمن پئي سڏيو ته هلو هلو ڙي مومن ٻيڙو تيار آهي، ٻيڙي هلائڻ وارو مٺو مدني آهي. چئو چئو هلو هلو ڙي مومن ٻيڙو تيار آهي ٻيڙي هلائڻ وارو مٺو مدني آهي متان ننڊ نشي ۾ وڃئي وقت سارو ٻيڙو ڀريو بيٺو اجهو ڇٽڻ وارو پوء پاتڻيء تي پوء پاتڻيء تي ڪم يار ناهي هلو هلو ڙي مومن ٻيڙو تيار آهي. اڳيان اونهو دريا اتر چوت ناهي، هوندو مدني راضي ته پرواهه به ناهي، لکين ٻڏندا تارون، لکين ٻڏندا تارون، پر تارڻ وارو آهي. هلو هلو ڙي مومن ڪهڙو چارو آهي. رب ڪريم فرمائيندو، اڄ ست آسمان ست زمينون سون جون ڀري به اچو ايمان ڪونه ملندو. اڻ ڏٺي سودا هليا پئي. اوهان کي چلو محبوب بظاهر 63 سال گذاري موٽي آيو. پوء مصطفيٰ جي امت جي ولين پئي سڏ ڪيا. منهنجا پيارا دوستو بزرگو! ڪهڙن ولين جا نالا کڻان، پر اسان جنهن کي ويجهڙا ويٺا آهيون، منهنجا پيارا درگاهه الله آباد شريف وارن سڏ ڪيا. اوهان نه ٻڌا. عالمن پي سڏ ڪيا. اوهان نه ٻڌا. منهنجو محبوب ته والضحيٰ جي چهري وارو، والليل جي زلفن وارو، لعمرڪ جي جواني وارو، ياسين سورت وارو، مان محبوب موڪليو، اوهان نه سڃاتو، اوهان کي مون اکيون ڏنيون، مون دماغ ڏنو، مون اوهان کي دل ڏني، سينو ڏنو، ڄاڻون ڏنيون، پر اوهان منهنجو محبوب نه سڃاتو، جڏهن ته حديث پاڪ ۾ اچي ٿو، مديني پاڪ کان ٻاهر ميل کن ٻاهر هڪڙو جبل هو، ان جبل جي وٽ ۾ هڪڙو يهودين جو ڳوٺ هو، ان ڳوٺ جو ڌنار. پهاڙ جبل جي پاسي ۾ ٻڪريون ويٺو چاري ته ٻڪرين ۾ اچي بگهڙ پيو بگهڙ. هڪڙي ٻڪري کي ڄنگهه کان ورتئي پنهنجي طرف ڇڪڻ لڳو. ڌنار جي نظر پئي، لٺ کڻي ٻڪري ته ڇڏائي. بگهڙ ڀڄي هڪڙي پٿر تي ويٺو ۽ هي پيو ٻڪريء جي ملم پٽي ڪري ڌنار ته هو بگهڙ پيو چوي. مون کي الله روزي ڏني پر اهو لٺ وارو همراهه ڦري ويو. ابا ڪئين ڳالهايو؟ هاڻي آئون چپ ٿيان، اي وچ وارو اهو جيڪو ببو آ اهو شروع ٿي ويندو ڳالهائڻ. واعظ وري اهو شروع ڪري ته هي جيڪي اڳيان ويٺا آهن اهي به وري گهمي ببوء ڏي منهن ڪن ۽ حيران ٿي ويندا ته ببو پيو ڳالهائي. ڀلي ته هاڻي اهو ڌنار آهي يهودي. حيران ٿي ويو. چوڻ لڳو، ڪهڙو زمانو اچي ويو آ جو بگهڙ پيو ڳالهائي، جانور پيا ڳالهائن. بگهڙ جواب ڏنو، او ڌنار! مون ڳالهايو ته ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا. جيڪڏهن توکي حيران ٿيڻو آ، تعجب ۾ اچڻو آ ته پوء ميل پنڌ جو ڪري وڃ سهڻي محبوب جو مدينو به ڏسي آ. ۽ مديني جي شهر ۾ اهڙو جوان آيو آ، جيڪو فرش تي ويهي عرش جون ڳالهيون ويٺو ٻڌائي. قيامت جون خبرون ويٺو ٻڌائي، ڪنجهاري وارن جون خبرون ويٺو ٻڌائي، منهنجا پيارا دوستو دولتپور وارن جون خبرون ويٺو ٻڌائي، سکر وارن جا احوال پيو ٻڌائي، جيڪي نبي سڳورا پويان گذري ويا، انهن جا حال، انهن جي امتن جون ڳالهيون، قيامت جون ڳالهيون سڀ پيو ٻڌائي. رب جو قسم آ، مان حديث پڙهي. اهي جيڪي اوهان وٽ موبائل فون آهن نه وڏا ٽچ، انهن ٽچ موبائلن جي لاء سائين ڪريمن فرمايو، قيامت تيستائين ڪانه ٿيندي، جيستائين منهنجي امت جي هٿن ۾ لوهه جا ٽڪرا هوندا. جنهن سان ڳالهائيندا ۽ ڪنجهاري وارو ڪراچي وارن سان ائين پيو ڳالهائيندو ڄڻ آمهون سامهون ويٺا هجن. سائين ٻڌايو ان ٽچ به وڏا ڪم ڪيا. اڳي سائين سائين چيو مونگين ويا پيا ڦرندا اکيون ڪڍندا. پوء به ويچارا ويا. ٽيپن وارا هيئن ٽيپون ايتريون هونديون هيون جو آئون ننڍڙو آهيان سائين قبلا الحاج بلبل مدينه سائين حاجي محمد ادريس مفسر قرآن الله سائين سائين کي شفا ڏي دامت برڪات اسان جي ٻوارن جي شهر ۾ آيا آئون هن ڇوڪري کان ڪجهه وڏو آهيان. سائين جي ڀور ڪاري ڏاڙهي جواني هوندي اچ جو اسٽيج تي ويٺا ته اسان ائين ويٺا آهيون ايتريون ٽيپون ٽيبل تي رکيون ڄڻ سائين نظر نه پيو اچي سانيا ٽيپ سائين سائين چيو ڇا؟ ڇا سونا پولا ڪهڙا ڪهڙا ٽيپ هئا. ٽيپ ويا هاڻي هر ڪو پنهنجي جڳهه تي ويٺو پيو. پر مزي واري ڳالهه ٻڌايان، مون هڪڙي پنهنجي نمازي کان پڇيو، مون چيو اڳي ائين اسان کان ڌاڳا پڙهائيندا، تعويذ لکرائيندا، ٻار ٿا روئن، پوء هاڻي ڪوندا لکايو نه پڙهايو، ڇا ٻار هاڻي ڪوندا روئن؟ جي روئن ٿا، پوء اهو وڏو موبائل کولي سامهون رکي ٿا ڏيون، پوء ويٺا راند ڪندا. موبائل گهڻا ڪم ڪيا. پيارا مسلمان ڀائرو! سائين ايتري قدر غيب دان نبي الله جي ڏنل علم سان ڪا ڳالهه ڇڏي ڪانه. جن ڳالهين تي رب پردو رکيو انهن تي پردو رکيو. جيڪي رب ظاهر ڪيو اهي سڀ اسان کي مديني واري مير ٻڌايو. بگهڙ پيو چوي وڃ مديني، محبوب به ڏسي آ، هو شهر به ڏسي آ، جتي وسن پيا نور جا بادل، وسن پيا نور جا بادل، مثل شبنم مديني ۾. خوشيء ۾ خلق ساري آ، خوشيء ۾ خلق ساري آ، نه ڳڻتي غم مديني ۾، وسن پيا نور جا بادل. ڌنار چيو ڌنار واڙي بگهڙ وا، ايڏا موڪلي مون کان پلاند ڪندين، ٻڪريون کائيندين. بگهڙ پيو چوي مون کي رب جو قسم آ، جنهن مون کي پيدا ڪيو آ، وڃ منهنجو محبوب ڏسي آ، جيستائين ايڏا ويندين، جيڪو ٽيم ايڏا لڳائيندين، مان باٺو مون کي ڏي ته مان تنهنجو ڌڻ چاريان. تنهنجي ڌڻ کي ڌڻي ڪري سنڀاليندس، ڌڻي ٿي چاريندس. جڏهن بگهڙ قسم کنيو آ، اهو ڌنار باٺو حوالي ڪري مديني جي مير صلّي اللّٰه عليه وسلّم کي ڏسڻ جي لاء مديني شريف آيو آ. جنهن وقت ۾ مديني پاڪ آيو، اصحابن سڳورن کان پڇا ڪئي، منهنجو مٺڙو محبوب ڪٿي ملندو، جنهن جو نالو محمد آ، جنهن جو نالو آسمانن ۾ احمد آ، زمين تي محمد آ، اهو ڪٿي ملندو؟ صحابه ڪرام سائين ڪريمن جي محفل ۾ وٺي آيا، هينئن جو محبوب جي محفل تي نظر پئي، پاڻ هينئن آيو دروازي کان، سائين ڪريمن جي به نظر پئي، جڏهن اصحابن سڳورن جو ويهڻ، ادب ڏٺائين، محبت ڏٺائين، اتحاد ڏٺائين ته پاڻ پيو چوي محفل حسين تنهنجي، محفل حسين تنهنجي، تنهنجا حسين ماڻهو هت مير پير آهن، ناڻي بنا به ڪاڻا. محفل حسين تنهنجي، محفل حسين تنهنجي، تنهنجا حسين ماڻا هت مير پير آهن، ناڻي بنا وڪاڻا، محفل حسين تنهنجي. ڏاڍا وڏا شڪاري آيا شڪار ٿي ويا، ڏاڍا وڏا شڪاري آيا شڪار ٿي ويا، آيا هئا خريدڻ پر اڻ ملا کپي ويا. هي واپار تنهنجا جاني، هي واپار تنهنجا جاني، ٿانين ڪن نماڻا، محفل حسين تنهنجي. سائين ڪريمن جي چهري تي نظر پئي، سائين ساجد نهاري چوڻ لڳو، قرب تنهنجي جا ڪٺل مون راهه ۾ رڙندي ڏٺا. قرب تنهنجي جا ڪٺل مون راهه ۾ رڙندي ڏٺا. گهور جا گهائل سوين بي موت مون مرندي ڏٺا. قرب تنهنجي جا ڪٺل مون راهه ۾ رڙندي ڏٺا. قرب تنهنجي جا ڪٺل مون راهه ۾ رڙندي ڏٺا. جنهن طرف پيارا پرين توکيون سهڻيون اکيون، جنهن طرف پيارا پرين توکيون سهڻيون اکيون، تنهن طرف مون گهوٽ گهوڙن، تنهن طرف مون گهوٽ گهوڙن جي مٿان ڪرندي ڏٺا. قرب تنهنجي جا ڪٺل مون راهه ۾ رڙندي ڏٺا. قرب تنهنجي جا ڪٺل مون راهه ۾ رڙندي ڏٺا. ناز پائي ناز پرور، تو جڏهن آرس ڀڳو. ناز پائي ناز پرور، تو جڏهن آرس ڀڳو. تئين طرف عرض و سما، تئين طرف عرض و سما، سائين تو اڳيان جهڪندي ڏٺا. قرب تنهنجي جا ڪٺل مون راهه ۾ لڙندي ڏٺا. ڪلمو پڙهي مسلمان ٿيو، سائين جي پاسي ۾ ويٺو. ڪئي وقت هن جي دل ۾ خيال آيو، حديث آ، خيال آيو ته منهنجي ڌڻ جو الائي ڇا ٿيو هوندو. سائين ڪريمن هن جي دل جي ڳالهه معلوم ڪري پاڻ فرمايو، ڌنار! هي ته ٿورڙي دير ٿي اٿئي، قيامت تائين محمدي محفل ۾ ويٺو هوندين، تون به سلامت، تنهنجو گهر به سلامت. نعري رساله، شان مصطفيٰ، عظمت مصطفيٰ، معراج مصطفيٰ، ذڪر مصطفيٰ، نعري تڪبير، نعري رساله، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، علماء اهل سنت. سبحان الله. تجھي ڪيا خوف اي رضا. روز حشر کا تو هي عبد مصطفيٰ، تو هي عبد مصطفيٰ. پر جڏهن محفل ختم ٿي، ڌنار اٿيو، آيو جڏهن ڌڻ ۾. ٻڪرين جي. پيارا مسلمان چوي ڀائي گواهي ٿو ڏي ته رب جو قسم مان آيس ته بگهڙ جا ٻه پير پويان هيٺ زمين تي ٻه اڳيان مٿي هئا، انهن ۾ باٺو ڦاسائي هيڏانهن ٻڪري پئي وڃي ته واريو ڌڻ ۾ پيو وجهي، هيڏانهن ٻڪري پئي وڃي ته واريو ڌڻ ۾ وجهي، پوکون بچايو ويٺو آ، مون ڏي نهاري. چوڻ لڳو، او ڌنار! قسم سهي ڳالهه سچي ڪر، منهنجو مصطفيٰ توکي ڪيئن لڳو؟ منهنجو محبوب توکي ڪيئن لڳو؟ او ڌنار پيو چئي، گلابي گل بنيا جنهن لئه محمد مير ٿس نالو، گلابي گل بنيا جنهن لئه محمد مير ٿس نالو، حسن جا هل هليا جنهن لئه محمد مير ٿس نالو، گلابي گل بنيا جنهن لئه محمد مير ٿس نالو، دريا پاڻي مٺا ميوا. ستارا. سج، ٻنيون ۽ ٻج. دريا پاڻي مٺا ميوا، ستارا سج، ٻنيون ۽ ٻج. موتي گلڙا ٺهيا جنهن لئه محمد مير ٿس نالو، گلابي گل بنيا جنهن لئه محمد مير ٿس نالو. زمانا هي زمينون ادا مڪو مٺڙو مدينو زمانا هي زمينون مڪو مٺڙو مدينو ڀلا بلڪل بنيا جنهن لئي محمد مير تسليم. ادا اظهر کي جس آ هي مدرسو قائم ڪري مسلمان جي ٻچن کي سبق سکايو. علامه شاهه عبدالحق محدث دهلوي رحمة الله عليه مديني ۾ پڙهيو. ڪو الله آباد شريف درگاهه پڙهيو آ، ڪو ڄارڪي پڙهيو آ، ڪو ملير ۾ پڙهيو آ، ڪو ڪراچي پڙهيو آ، ڪو اسلام آباد پڙهيو آ، ڪو ڪنجهاري شهر ۾ پڙهيو آ. منهنجا پيارا پر سائين سڄو علم مديني ۾ پڙهيو آ. دوستو سائين سڄو علم اتي پڙهيو، علم پڙهي پوء ظاهر آهي شاگرد ويندا آهن ڳوٺ، سائين ويهي رهيو چي آئون دهلي نه ويندس، مان اتي رهي سائين ڪريم جي روضي جي خدمت ڪندس، مسجد نبوي ۾ ٻهاري ڏني. ات رهندس تڏهن. جڏهن رات آئي ته سائين ڪريمن خواب ۾ زيارت ڪرائي. سائين شاهه عبدالحق کي. فرمايو عبدالحق تو نيت ڪئي آ ته مان مديني ۾ رهان پر مون نيت ڪئي آ ته تون دهلي وڃ. وڃ اتي مدرسو کول، ٻار پڙهاء. عرض ڪئي سائين دل گهري ٿي ته مديني رهان، ههڙا مزا، نيلون منارا، توهان جو روضو پاڪ. سائين فرمايو هاڻي فيصلو ڪر، جي هت رهندين ته روضو ڏسندين، نيل ڏسندين، منارا مسجد نبوي ڏسندين، پر دهلي ۾ وڃي مدرسو کولي ٻار پڙهائيندين ته روز رات جو مان مصطفيٰ کي دهلي ۾ ڏسندس. سبحان الله سبحان الله. هي پڙهڻ پڙهائڻ ڏاڍو ڀلو ڪم آ ادا اظهر کي الله حياتي ڏي اڃان به ذوق شوق ۾ اضافو ڏيس الله سائين سندس مدرسو آباد ڪري اڃان مزيد مسلمان جي ٻارن کي قرآن پڙهائڻ جي توفيق بخشي. حليم امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو. حليم امان تنهنجي ڀاڳل تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو. اسان وٽ مائون کوهه تي پاڻي ڀرڻ وڃن، دڪان تان شيء وٺڻ وڃن، ماسي ڏاڏي چاچي جي گهر وڃن. پوء ننڍڙو ٻار پيو لوڻا هڻندو آ ته امان ڪٿان ٿي ظاهر ٿئي، امان ڪٿان ٿي نڪري. شاعر ٿو فرمائي ته امان حليما ڪڏهن توسان به ته اهو منظر پيش آيو هوندو. تون به ڪنهن ڪم سان ويئي هونديان، آمنه جو لال توکي نهاريندو هوندو. پوء جڏهن تنهنجي مٿان نظر سائين جي پئي هوندي، سائين جي مٿان تنهنجي نظر پئي هوندي. ڪڏهن پيار مان عربيء کي امان تو سڏيو به هوندو. ڪڏهن پيار مان توکي امان عربيء سڏيو ته هوندو. ڪو سيني سان لائي، ڪو سيني سان لائي امان چميو تو به هوندو. تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو. اسان جون مائون ڀينرون پنهنجي ٻارن کي وار ڦڻائي، وينجهاري، سرما تيل ڪري پوء کاڌيون ڇپينديون آهن ته من اسان جا ٻچا کلن، ماء جو ڪليجو ٺري. امان ڪڏهن توسان به اهو واقعو پيش آيو هوندو. تو سينگا پيجاري سينگاري پارائي سرمو. تو ويجهاري سينگاري پارائي سرمو. پو کاڌيء کي لوڏي، پو کاڌيء کي لوڏي کلايو به هوندو. تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو. ٻار ٿورڙا وڏڙا ٿيندا پوء مائون چيچ ۾ هٿ وجهي گهمائينديون، پير کلو ڪرائينديون. امان، ڪڏهن تو به توسان به اهو منظر پيش آيو هوندو. وجهي چيچ ۾ چيچ تو ويڙهي سڄي ۾ تو ويڙهي سڄي ۾. وجهي چيچ ۾ چيچ تو ويڙهي سڄي ۾ تو ويڙهي سڄي ۾. پوء مدنيء کي امان تو گهمايو به هوندو. پوء مدنيء کي امان تو گهمايو به هوندو. تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو. مصطفيٰ جان رحم.